أنا بخلي أخلص تكابير حنيقة تيجي حنيقة يمات سلام تانا ببزلكم ويبصحكم كورات تخاتاتلتنا لومي إن تسمع زركة مدنجتي حابريتا كاب كتما شيرة انداباقنا مالتون اتي قدم حزي ازرارا بزعوا قداي خوين زنبرة ناي اتا ابسدة تنبر يردانس ولادي تسألنا عود زخونت ولادا قتلت بحاوا تفتصيمون نخل سب ازرارا بزعوا قداين محزني فتسامن تفتصيمو زنبرة انتخون نزي فتسامزي زفتسامو تغلالا حمشت زاخل دما بحقي تحيزهم أبز حلف ورحد ما ناب حقي قريوم فردي تواهوم كم زنبره زفلتيو لومي أن تسمع زركب مدنجس إزخونة حابريتا بزعاباتا أبسدة تنبر يوردانس ولادي تسألنا أورد زخونت مالتون قتلت أولعلي حاوي ويدما أولعلي ودي قتلت نزفت سما قتلت يقبو النابلت ملأختا أن محلالفت دحري مصنح لومي اتمني حقي أكالات نتي أولعلي ودحفتو قتلت زفت سما كوروم ويدما نيوردانس حوا لوم علت مالتون ناب اتي قتلت استفصملو بوتا مالتون حصان عود اوشتي بينتو زقاتللو بوتا ناو وسيدوم نزي كوروم زبحر زلو قتالي حصان عود ود حفتو زخونه دما مرشنتي فصيمملو ان تبهاليو بتعمي بزغر ملكيو كل دما ان حزن يركب مالتيو ازي سبزي قدمي حزي موت فردي كم استفردو بستفلالي معخنا زينا زرب زنبره انتخون لومي ان تسمع زركبن كل زدنجصن جن نابتي حصاننا اود زموتلو بوتا بمخاد مالتون دحري اتي مسكرنت كم زغيره قتيليو ابز بوتازي كم زغيره دحري مال دحري دما افتا حصاننا اود زموتلا بوتا كم زرشن ويو حبريتا ان وص زركب زلو دحري ازي مرشنت زي دما حدش مشطرون تغاليعو ودالي حصاننا ادون زم حلالفتو ملختي الله ان تبهال ايو ازي فصامزي انتي يمسل اتي فردخه خميدي نيرو نزبل زرزرونا واخم كنبلينا كابزي ساخي مسئتي قتالي زخونه كورم استتحازو شدشته والقسبات ون ابزي حز ساعات امنتاي خونتات كم زلو نواخم كنبلينا نزي channel نازي حدش تداخونكم سبسكرايب ناولكم اوالاتنا لايك شير ناولكم مدباتنا سكاب موداتا حابيركم نصنحهم اتي زاقد لعلي حد عامت زغصره قتلت اب لعلي حصان نود مالتون ولاد اتا اب سدت تنبر يوردانس ولادا زخونه مسنا يوردانس ولدا زعبي زنبره حصان نود قدمي حزون زي حصان زي مسدراوي انعابيه ولاديتو دما اب سدت خوينا اخول زبحال ገንዘብን استفالالي ነገራትን حاجز ان غبرت كم زنبرت زفلت يو يوردانوس ناب سدت مخديا نودا كتعبي طرح كيخونه ولدان احواتان ناب زلعله بركين مبصحيو ابزي اوانزي مالتون حصان نود اب سدت خوينا كم زولدتو وليدا دما نا ولدا كم زركوتو صبق عيات دما ان غصلل ان تمهاره كم زنبره زفلتيو مباركس ازي حصان زي مالتون حصان نود بزسكحكح ملكيو بو اكو ويدما نولاليتا حوا بزخونه كوروميو تچويو دحري مچواي دما قتل زخاله مالتيو زي خونتات زي مالتون بستفلاله معخنا زيناون ان تگلص زنبره انتخون ازي سبزي اوناي لدتو كيك قوريسو صبق دستا زوا على انتخون بصبح حيت دما كننقساقسيلو ناب زخونه بوتا وسيلو بدحري دما 5-6 تقتلت غيرو ازي حصان زي بمچواي ولاديتو قرشين خطلقيو كورم حسيو كورم نحفتو مالتو نيردانس نتا ابسدت نبر حدا غزي 400 حدا غزي 500 لاخي ان تبهالت اذا سبزي ادما حوا حيزو مخانو ايفلتتن بخالي اسو غيريو ازي نجر زي كتحزو خيلو ابزي بزننقص ملكي دما اتا يردانوس مالتو ولاديت تحيزو ولاديت چويلا حدا غزي 4 دحري دما 600 شيخ قرشي ان لاخت نجرجن ازي سبزي مالتون كورم حوا نزي ود حفت زي حصان اورزي دحري قرشي مقبالون كلقو ايخالن مالتون كزاربيو مشتر احليفو كبيو دحري دما نحنا ناب حقي كنخدينا بزبل نايدكما اتحساسبا حيزو باركس نزي حصان اورزي لياو مصيومنا ويدما نابزين التحبا ايلو نا بينتو بوتا بموساد افتي بينتو دما حانيقو نقتلعيو غيرو زي زحزن فصامن كلون ادناغيصو زنبره افت اوانسو
ቀቲልዎ ናብ ካሊእ ቦታ ዝገሸ እንትኸውን በቶም ኣብቲ ከባቢ ዝርከቡ ናይ ሕጊ ኣካላትን ጸጥታ ከተማ እንዳባጉና ብዝገበርዎ ኣለሻ ህፃን ናኦድ ኣቢንቶ ተቀቲሉ ከም ዝተረኸበ ዝፍለጥ እዩ። ባርከስ ድሕሪ እዚ ብዝተፈላለየ ምጽራያት እዚ ጨዋይኡ ኣኩኡ ቀታሊኡ እውን ኣኩኡ ምዃኑ ተፈሊጡ ድሕሪ ድማ ናብ ሕጊ ቀሪቡ ከም ዝነበረ ዝፍለጥ እዩ። እዚ ዘግናኝ ዝኾነ ኣቃታትላ ኣብ ልዕሊ ወዲ ሓፍቱ ዝፈጸመ ድማ ንሱ ጥራሕ ከይኾነ ካልኦት ቅርሺ ተቐበልትን ብኢሞ ብዝተፈላለየ ማሕበራዊ ሚድያ ምስ እታ ወላዲቱ ዝራኸቡ ዝነበሩን ቅርሺ ዝቕበሉ ዝነበሩን ካልኦት 6 ሰባት እውን ተታሒዞም ማለት እዩ። ፖሊስ ከተማ እንዳባጉና ማለት እውን በቲ ኣብቲ ግዜ ንሱ ዘመሓላለፎ መልእኽቲ ማለት እውን ድሕሪ እዞም ሰባት መሓዝ ናብ ሕጊ ኣቕሪቡ ንብዝሕ ዝበሉ ኣዋርሓት ተኣሲሮም ድሕሪ ምጽዳሕ እታ ወላዲቱ ፍርዲ ደንጊኒ ኣነ ዕረፍቲ ሲኢነ ቀታሊ ወደይ ይነብር ኣሎ ዝብል መልእኽቲ ድሕሪ ምምሕላፍ ግን እቶም ናይ ሕጊ ኣካላት ነቶም ብቅትለት ህፃን ተጠርጢሮም ናብ ሕጊ ዝቐረቡ ሕድሕዶም ክፈርደሎም ይኽእሉ ዛጊድ እቲ ፍርዲ ሓደ ወርሒ ዘቁፀረ እንትኸውን ማለት እውን ብቅትለት ህፃን ናኦድ ዋና ተጠርጣሪ ዝኾነ ክብሮም እቲ ሓዋ ብሞት ፍርዲ ከም ዝተፈረደ ዓንዶም ገብረስላሴ ድማ ብጽኑዕ ማእሰርቲ 25 ዓመት ከሰተደበበን ጸጋይ አብርሃን ድማ ነብሱ ወከፎም ብጽኑዕ እስራት 23 ዓመት ነቢያት ገብረ ሊባኖስ ብማእሰርቲ 4 ወርሒ ያሬድ ይፍጠር ብማእሰርቲ 6 ኣዋርሕ ዝተወሰነ እንትኸውን እቲ ዝተቀበልዋ 600,000 እውን ናብታ ወላዲት ዮርዳኖስ ማለት እውን ናይቲ እቲ ሞዋቲ ህፃን ወላዲት ዝኾነት ዮርዳኖስ ቅርሻ ንኽምለሰና እቶም ናይ ሕጊ ኣካላት እዚ ፍርዲ እዚ ዘቕመጡ እንትኾኑ እዞም ሰባት እዚኦም ብፍላይ ድማ ነቲ ሞት ፍርዲ ዝተፈረዶ ኩሮም እስካብ ዝዓለ እዚኣ ኣብ ኩሉ ሰብ ሕቶ ኮይኑ ዝነበረ እቶም ብሰብ ዝሞቱ ዘለዉ እሞ ድማ እቶም ቀተልቲ ተባሂሎም ዝተሓዙ ከምቲ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝረኣይ ዘሎ ልክዕ ሞት ፍርዲ እናተባሃለ ይቅተለው ድዮም ወይስ ዝብል ጥርጣሬ ኣብ ህዝቢ ዝነበረ እንትኸውን ሎሚ ብዘደንግጽ መልክዕ ግን እዚ ፍርዲ እዚ ሓቃዊ ኮይኑ ተራእዩ ይርከብ። ባርከስ ቅድሚ ሓደ መዓልቲ ብዝገበርዎ ጉዕዞ ናብ እቲ ህፃን ናኦድ ሞቶ ቦታ ማለት እውን ናፍቲ ቦታ ኸይዱ ብቪድዮ ምስክርነት ዝሃበ እንትኸውን ኣብዚ ቦታ እዚ ጨውየዮ ድሕሪ ድማ ቀቲለዮ ሞይቱ ዶ ኣይሞተን ኢለ ድማ ደጊመ ሪእዮ መጨረሻ ድማ ክሳዱ ሓኒቀ እንትፋሰስ ኢነዮ ድሕሪ ድማ ሞይቱ እናበለ እናተዛረበሉ ዝነበረ ቦታን ኩሉ ሰብ ድማ ካብ ልቡ እናሓዘነን እናነውዕሉን ዝነበረ ኩነታት እዩ ነይሩ ቅድሚ ሓደ መዓልቲ ባርከስ እዚ ሰብዚ ማለት እውን ብሓፈሻ እታ ወላዲቱ እውን ካብ ስደት መጽያ ኣብ ቅድሚ ይቅተልዎ ስለዚ ድማ ውላደይ ሞይቱ እዚ ክተርፍ ኣይኽእልን ስለዚ እናራእኹ ቅተልዎ ኢላ መልእኽቲ ኣብ ዘመሓላለፈትሉ እዋን ናይ እታ ወላዲት ህፃን ናኦድ ቃል ንምኽባር ተባሂሉ ድማ ሎሚ ኣብ ግንባራ ማለት እውን ንስ እናራእየት ናይ ህፃን ናኦድ ዝሞተላ ቦታ ብጥይት ረሽኖሞ ዝብል ሓበሬታ እናተሰምዐ ይርከብ ማለት እዩ። ስለዚ ድማ እቲ ኣብ ኩሉ ሰብ ሕቶ ዝነበረ ማለት እውን ሓደ ሰብ ንሓደ ሰብ እንድሕር ዳ ቀቲሉ ድሕሪኡ ሞት ፍርዲ ይፍረድ እዩ ነገር ግን ኣይ ሞትን ወይ ድማ ኣይቅተሉን ዝብል ሓበሬታ ዝብል ጥርጣሬን ኣብ ሕድሕድ ሰብ ዝነበረ እንትኸውን ሎሚ በቲ እናተሰምዐ ዝርከብ ሓበሬታ ግን ቀታሊ ህፃን ናኦድ ዝኾነ ክብሮም ኣብ ዝሓለፈ ድማ ሞት ፍርዲ ዝተፈረዶ ሎሚ ማለት እውን ናፍታ ህፃን ናኦድ ቅትለት ዝፈጸመላ ቦታ ብምውሳድ ኣብቲ ቦታ ንሱ ድማ ቅድሚ ወላዲት ህፃን ናኦድ ዝኾነት ከም ዝረሸንዎ ድሕሪ ድማ ቀብሪ ከም ዝተኻየደሉ እዩ ሓበሬታ እናተሰምዐ ዝርከብ እዚ ድማ ናብ ብዙሕ ዝተፈላለዩ ማሕበራዊ ሚድያ እውን ክዝርጋሕ ኣይፈቀዱልን ዘለዉ ነገር ግን ነታ ወላዲት ንምእማን ተባሂሉ እዩ ኣብ ቅድሚ እታ ወላዲት ቀቲሎሞ ዘለው ማለት እዩ። ክቡራት ሰማዕትና ብጣዕሚ መሕዘኒ ዝኾነ ፍጻሜ እዩ እምበር ከስ ሎሚ ዝወልናዮም ዝርዝር ሓበሬታና እዚኦም ይመስሉ ነይሮም። እስካብ መወዳእታን ሓቢርኩምና ዝጸንሕኩም ካብ ልቢ እናመስገና ኣብ ዝቕጽል መደባትና እስካብ ንራኸብ ሰላም ሰናይ ጸንሕቲ ይጎረልኩም ሰላምታ ይንዓኹም።